دروت و درہبات منی گلیں راج۔ ما ناکو امیتانا گوں ہمے گپ و حالا اتیں کہ ماتیں زبانانی وانگ و وانینگ ءِ حق، بزاں سندھی راجا، ملباری راجا، کرد راجا کہ ایردست و چمداریں راج انت، مئے دابیں آیاں وت واجہی نیستیں، بلے وتی زبان ءِ وانگ و وانینگ ءِ حقش پچ گپت۔ و مئے راجا پچ گرگا جہندم ہمے حق لوٹت ہم نہ کت۔ حالانکہ لوٹگا چہ مردما پنڈگ و چانیگ رسیت، بلے حق نہ رسیت، حق پچ گرگا گوں رسیت۔ گڑا چتو آ راجاں وتی حق پچ گپت کت و پچش گپت و ما لوٹت نہ کو، اشی علت و سبب چی انت؟ ناکو امیتانا وتی دود پدا سارتیں آہے کشت، روکا روک من نیمگا چارت و گوشگی بنگیج کت، گوشتی، ہو آ راجاں پمے ہاترا وتی زبان ءِ، ماتیں زبان ءِ وانینگ ءِ حق پچ گپت کہ آ راجاں وتی چکانی، وتی زہگانی گورا وتی ماتیں زبان ءِ گپ جتگ ات و گپ و ہبرش وتی ماتیں زبان ءَ کتگ ات و آ زہگانی مجگ و پگر ءِ تہا وتی ماتیں زبانش نندارینتگ ات۔ ہمے زہگاں کہ دیما شتنت، دیمروی کو، بزاں کرد راجا، بزاں ملباری راجا یا سندھی راجا وت واجہی نیست ات، ایردست و چمدار تاں مئے دابا، بلے آہاں ہمے کار کو و ہمے زہگ کہ رندا ٹوہ بیتاں، مزن بیتاں، دیمروی اش کت، گڑا وتی ماتیں زبان وانینگ ءِ حقش پچ گپت پہ وتی راجاں۔ پرچے کہ راجے ہما وہدی زندگ مانیت و پشت کپیت، داں آئی زبان زندگ بہ بی۔ یک نپرے، یک مردمے ارواہ بزاں ساہ اگاں در بیت، آ مردم ءِ جند مریت، بلے زبان چہ راجاں در بیت، راج مرنت۔ گڑا ادا پرک و تپاوت و دگری پیداک بیت کہ یک مردمے ءِ مرگ و یک راجے ءِ مرگ باز بلاہیں گپاں کہ راجے بمریت، گڑا دنیا ءِ توکا آئی ءِ نام و نشان پشت نہ کپیت و ناموران بیت۔ بلے یا مردمے کہ مری، راج ءِ آدگہ مردمے پاد کہ ایشی جاہا بلکیں بگریت، بلے زبان کہ بمرنت، زبان ءِ جاگہا ہچ چیز گپت نہ کنت۔ زبان ہما ارواہ ءِ جند ءِ راجانی، راجے کہ ببیت گنگ، نمانیت، نمانیت، مانیت پہ ادارکی بزاں زندگ ءَ مردار و پشت نہ کپی۔ سید ہاشمی گوشی، زبان کہ برو راجاں چہ، راج ءِ جند پشت نہ کپی، بلے اگاں پشت بکپی مئے دابا، گڑا نہ مر و نہ زندیں، ہمے دابی ءَ پشت کپی کہ نہ زندگیناں گوں حسابیں نہ مرتگیناں۔ آ دل وشیں کہ ما ساہا ما زندگاں، بلے زندگ نہیں۔ زندگ بیگ گوں زبان ایں۔ پچا کہ زبان پہ گپ جنگا زبانے نہ، گپ جنگ زبان ءِ بہراں چہ یا بہرے۔ مروچگیں دگنیا ءِ تہا زندگ بئیگ ءِ نام زبان ءِ نبشتہ کنگ انت کہ زندگیں زبان کہ آدگہ راج کہ زندگ انت، گوں وتی زبان ءَ زندگ انت، گوں وتی زبان ءِ نبشتہ کنگ و وانگ و وانینگ ءَ زندگ انت۔ مارا اگاں آ راجانی ہمکوپگ بئیگیگ انت، گڑا وتی زبان نبشتہی دروشم ءَ دیما آرگیگ انت و وانگ و وانینگ ءِ سیمسراں سر کنگیگ انت کہ آدگہ زندگیں زبانانی گوما ہمکوپگ بیت بکنیں۔ بژن ءِ گپ اشیں کہ ما اے زبان ءِ حق پچ گرگ وتی جاہ ءَ لوٹت ہم نہ کو۔ نی مئے زانتکار، بزاں ہمے وانندہ کہ زہگ اتاں و زہگانی تہا مزنیں کساسے و ہما کہ وتی ماتیں زبانش وانینگ کہ نہ بیت، آ بیچارہ در اتکاں، وانت سرپد نہ بیتاں۔ مات و پتاں آہانی مشکل سرپد نہ بیت، مات پتاں نہ زانت اشانی مشکل چی ایں، وانینوکاں ہوں اشانی مشکل نہ زانت کہ اشانی مشکل چی ایں۔ بس گوشتے اے شوماں۔ بلے ہمے چکانی تہا اگاں کمکیں تعدادیا، کمکیں کساسیا لہتے مردماں ونت و دیمروی کت و سند و ڈگری و مدرک گپتاں، گڑا اے مردماں ہما کار کہ آدگہ راجانی سرپدیں زانتکاریں و مردماں کتگ، مئیگاں نہ کو۔ مئیگاں وتی جند زندگ داشت، نوکری لوٹتے۔ یک راجے اگاں پمے ہاترا بوانیت و در ببارت کہ ما نوکری ءِ دست ءَ کاراں، گڑا آ راجانی تہا نوکر پیداک بنت، رہشون و رہدربر پیداک نہ بنت۔ نی ہمے مئے راج ءِ وانندہاں وتی واسطہ، وتی جند ءِ زندگ دارگ ءِ واسطہ ہرچ آسراتی لوٹ ایت، بلے راج ءِ واسطہ نہ لوٹ ایت، بزاں زبان ءِ واسطہ نہ لوٹ ایت۔ ہمے واسطہ ہمے پرک و دگری و تپاوت مدام دیما کئیت کہ سید ہاشمی ءِ ڈولیں مردمی ءَ وتی راج ءِ زبان ءِ زندگ دارگ ءِ جہد ءِ توکا سپر کت، وتی راج ءِ زبان ءِ زندگ دارگ ءِ جہد ءِ توکا وتی ساہ دات۔ مرچی ءَ نمیران ایں، مرچی ءَ زندگ ایں۔ بلے آدگہ مردماں کہ سند و ڈگری و مدرک گپتا بیتا، آہاں وتی جند ءِ آسراتی دئیگ ءِ واسطہ زندگی کتا، وتی جند ءِ لوگ، وتی جند ءِ نوکری، وتی جند ءِ دگہ بزاں ماشین و گاڑی و آسراتی و شر پیسہ و عہدہ لوٹتگ انت۔ آہانی جند ءَ آسراتی رستگ، بلے راج چہ زبان ءَ زبہر بیتگ۔ نی ہمے پرک و تپاوت و دگری مئے زانتکارانی توکا ہمیش انت کہ آ وتی جند ءِ آسراتی ءَ لوٹ انت، وتی جند ءِ آسراتی ءِ پچگرگ ءِ واسطہ جہد کن انت، بلے ہمے کہ راج ءَ زندگ بداریت، راج ءَ دیمروی دات بکنت، راج ءَ زندگ بمانیت، آ زبان ءَ تو اے جہد ءَ نہ کن انت۔ بزاں ادا درو کایاں دگہ دگہ باں۔ ادا درستاں دگہ دگہ کشکے گون انت۔ وتی زبان ءِ تب ءَ و وتی زبان ءِ سیاہگ ءَ، وتی توارانی حساب ءَ، وتی ہما آب و رسم الخط اش نہ زرتگ، نہ زاننتی۔ و ہر یکے کہ ہما بزاں عربی و فارسی و انگریزی و اردو و تب مجگاں کہ مان ریتکگ، ہما تحت پادگ ءَ بستگ و راج ءَ مدام گرینیت و ہما تحت پادگ ءِ بندگ ءِ جہد ءَ کنت کہ بے سوب انت۔ سلامت و وژنام بات ئے۔ گوں ناکو امیتان ءَ گپ و دیوان برجاہ انت و دیمترا ہم شمئے ہزمت ءَ ساڑی بئیں۔ من برجان بلوچ شمارا چہ موکل لوٹاں۔ اللہ ءِ میار۔